لداخ اکسپریس چینل انتنگ امار اکسپریس بیتنگ محمد موسیٰ دیبن لا ہنمد لجہا سی کرایان سکیچاز بسی کچول جمو چندیگرد دلی ادکنی بیسپان لکھمی تھی گین اکس کلز بردو تھونو تین جہا سی کرایان دیبن لستون سمچی کے نتان سستون غبچو سقپا سکیت نیو تین کچول جمو چندیگرد لا چامیس ٹکٹ چتی ادنگتو دون لجہا سی میون چاز بسی انس کلز بردو تھونو تین چیزر نا دیبن لا نمزگی لکس تھو مسون زنان یا دنان چوخ لا غتان گورنمنٹ آف انڈیا یو ٹی ایڈمنسٹریشن چوخ نا غتان این 32 سروس کوریر نا آئل 76 سی گزوک چھاتان لونان دیچک این 32 سروس سروس کوریئر گوزوک نہ سومنگ امار گیلوی بس ڈولن متین گتا تھو مچھندو این 32 سروس کوریئر ٹھیک بس گتا پرائیویٹ الائنس سولا ڈول مندو چیزر نہ گتو گتا نمزان تھم تھا سی پی جگہ گتا لیون ل جگہ جہاز بس پتھون دو دنا نہ چولنگ اتی کرگل درا این 32 سروس کوریئر ٹھیک بس ڈول بتھو مندو چن دنا نہ چولا درنگ ایل ایچ ڈی سی کونسل ڈیلیگیشن چک ڈویژنل کمشنر تھوک پسوں دے جہاز سے شما پکا بیسپاؤن کھمے تھی گیا کھچول جموں دلی چنڈی گڑھ لا خچس پکا سی سی ایل ایچ ڈی سی چیف تھوکسین یا دینا نچوخلا کونسل ایگزیکٹو کونسلر سانگ تھوکسین دومن میں ایل جی لداخ ایڈوائزر نا تھوکسین کرگلی ڈسٹرکٹ کیڈر پوسی کدی بس عد الرحمان چتھوں میں نادو نکاس پر اتراتا سین درنگا چنمبو فوننگ لائن کا سی سی ایل ایچ ڈی سی چیف فیروز خان صاحب جکسیت سلپو نمبو فوننگ لائن کا انٹرویو لے چکے تھے شانہ درنگا نمبو فوننگ لائن کا سی سی ایل ایچ ڈی سی چیف فیروز خان سر جکسیت درنگ کونسل ڈیلیگیشن چک ڈویژنل کمشنر نتھو پنانگ دا درنگ اتا نمزاو گرجا سے نمزاو کھور بسوں چھانہ دو نظم سے فلائٹ ان کینسل سویا دنا نچوخلا درے اتا فلائٹ ایئر فیئر پلے گنا کھمک تھوما چھندک دونوں زم سے گاتی بیسپا مومو کھچول جمو دینا چوخل چنڈی گڑھ دلی لکھاتے ہو تنگ چھانا سی سی صاحب دیرنگ اچوخ گمبر گلین مسو جو یہاں دی گرابزوز پینک چی حال چی بینگ دیس کولا چی مولا سر موسا صاحب در یر زر بنا چوخلا یرا گاتی این 32 اتنا ڈول بات جمو نہ کھچول اس کا نہ پسنجر کھلے لیکن دچک فروری جانو مطلب گتا نم پو کھورے لوسے سوز بسے گتا این 32 کھیارے پو گتا کینسل سو یرا چک پا دوس بسے گتا رش پو کھچول لان بڑائی سو جمو بڑائی سو سمی ریس پو یرا ننگ نتی پیاترام زک بیس پا یا پسنجر یت پین نکھوں سویل فلیٹ یا نوائی امت پین چیز رندے تنے گتا ریٹ پو نارمل ریٹ امت پین لیکن دچک گتا یرا تخص پایت کی گتی سویل ایر فیر پو تقریباً 30,000 اکنا 70,000 سپے کلپ اول نہ ٹکٹ تھوبا بیندو تھوب نہ 30,000 اکنا 70,000-80,000 سپا ٹکٹ لے چاہے دلی نہیں جموں نہیں کھچل نہیں دیش چیک دو نسپا درے گا سکول سا بتورن جانا تو لگا تی بورڈ ایگزام سا شروع چھا نہ کتو گا تی رش پہنا بڑھائی سو دے فیا گا چا درنگ یا گا تی ایل ایچ ڈی سی گا چا ڈیلیگیشن چیک گا تی سیویل ایویشن سیکرٹری سواگت بسواس نہ تھک سے کھوا گا چا رکیس بس کی جب تک نہ گاتا ایل ارینج بس میں نے ایل ہی سوٹی کھچک ارینج چاہے جموں نہ ان کھچل نہ ان دو ارینج بچا جانا تو لگا تی زانسکاری بس پاون مامو ایران سو لیا خطے دک سو زانسکار لائیو تین سو ایران سٹوڈنٹ سواگت صاحب از آلریڈی کنسرن ڈیفینس منسٹری یا جانا چولا ایئر فورس پر بوٹے کا بس یولو لیکن درے ویدر پریڈکشن 21 سپا 20-21 سپا سپا کھون لو ایئر فورس پلان کی گچا جب تک ویدر کلیئرنس میں نے کلیئرنس تمامین زرے البتہ میٹر پونگا تھی ٹیک اپ سو سین یرا انشاءاللہ امید ہے کہ اے ہفتے انو گتا ایل ان یا این 32 ان دون ڈل بھی گتا امید ہے دو گچا بالکل من زور تان سے کھون سے خاص کر گتی تو کھنتے سان کھون سے ایکسیڈ بندو کی دیسی گتا سویل پندو تو لا پرابلم سو ایئر فیئر پو ہائی سو سے اس پہ باقی گچا کھون دو جو بس کی ایئر فیئر پون کنسرن منسٹری نے وہ یو ٹی ایڈمنسٹریشن اس ٹیک اپ بار کو سک کی دے کان چک چار کو سک دو کھون جس کی گچس الریڈی یو ٹی ایڈمنسٹریشن طرف نہ ٹیک اپ بس کھون لیٹر تا سین کھون زرا این زرخن پودا ز زرا لیکن گچس کھیر پودا جو بس کی گتا ایل 76 تا سے گتی خط کھنی بس پون یو پر کھون می کتس کوشش بچا چیز بنا یرا پتہ سکول سا بے کوشش سکول سا بچین ایگزام اون دو بوٹی دی چگرا مارچ اون چن دون سگا مزرین دون یانس پر چیک
Acest condo an juavas ki zojila yaran zojila pejas mingna dare ngata zojila already ngatis nan langate zojila shuruat pin ngata drazna karna shuru chat pin ngata gagan gin dare ngata yaran zojila ngati dir pe spangala sapangata already clear yo karna dir yaran thon se dukto ki bi pekaniz ki ngata sonawara sap clear bas zere chana ngata condo an juavas ki ngen mi sapangata zojila ka to pe koshish bana atan di lord po kam chachi zarbana khons jis ki defia khons yuspa dg bro ne mote ka basen ate last po yuspa shuru bachwe zojile ka dir doang acha ste ka basen yara inshallah doang shuru chachi do chana ka to umed yot ki yang khek mamek ma una kam se kam ata mari si dusra hafta cha sa pa ata dis pir pe glas bana doang chin doang be koshish te koshish bet zere khon acha wada basen ra do chana doang ata kafi rahat to kin ati pasen jarunla chana denon so na sir dar yatna anti delegation jek advisor LGUT Ladakh na thuk paswaju ngati dare da dare mang chidul yot niyot pinang district cadre post nazom se dieno gacho ke thakcho chi chatin dis ko lachi sarpek mol na se dian diyot pin musa sahab yara deja ka yak khachi gara patat ki ngati de ka do to affect dul ki ngati post khachi ship basuk zere yara chana do ngachas pura ek yara patat ngachas sahay ka department sahay ka na pura detail vitel len exercise bache ngacha mahaz dring advisor sahab na thuk pa us yara de ka thuk se khone wo baat chi chana pura dring ngata clarity do yon se yara ki albatta shift ga post yan bilkul da sa matlab bilkul mabad ho gaya khon do zere ki sam se ngachas head of the department gangma zere kam se kam ek do mahina khunga ma just time transmit ki sam se creation order yotna post pata chi se pata se tin zer man government creation order chu chin de creation order un tong zere ngachas khon zes pin de creation order hesa pa ga ngachas ut administration lakas ut administration is de hesa bi ga ta post un ta chana dena post hi creation hesa pe ka ngachas jara district un la post un ta se chora ju chi zer bana creation yotme ne ngata claim ba yan chamin baki khos zarendu ki dare misal khachi do zare tsu ki natila asna budget yot pin natila tankha yot pin mulazim ul budget jak 50 puna post creation pe farq ho jis ko zara bilkul sir post creation order po dare ang khos do zare tan sir ki dara post creation order ka to nati ga department chilao na dara natila khos to zare kan bochik nispa do nispa khos do zare ki nata already ut administration na jkut na post khachi nata the bus ilawa एलोकेट्स हूँ दो आंखों जर से तीन अटेस दो आंख अटेस बिल्कुल आप लोग चेक करके दे दो वो भी हमने बराबर जितना जरूरत है उस हिसाब से अटेस यहाँ डिस्ट्रिक्ट इसको ना तांसीन सोरे जो यहाँ दो आंखों तांस दे हम तकरीबन बिल्कुल क्लैरिटी हो से की शिफ्टिंग बिल्कुल मैंने बिंदु यहाँ बराबर मतलब कोई उसमें नुकसान नहीं है तो थोमा अलावा यहाँ चीज जरूरी है की अटी जनरल लाइन टीचर 36 पोस्ट 36 दो तो पोस्ट दो यार गाँव आती थी नॉन लोकल टीचर सर आज से 6-7-8 साल पहले युद्ध खानून 6-7-8 साल पहले खून वापस सोन से वेलिया ट्रांसफर सोन से बिंदु मैंने सोन से सर जो खुंती पोस्ट पॉइंट खेरे खून अर एडजस्ट ना सोन से दो अर तनख्वाह बिंदु लेकिन दरा आती एजुकेशन डिपार्टमेंट दो फीस बस जैसे दो की शो मस्तान शो मबा Acest conzis că du already con sunt se mindu gati distinga na du mehrbani bas deep freeze bas immediately DSS RBI refer bos ta ki iska bhi interview ho jaye tare sura ju bilkul sir dona journal line teacher idare gati phul sakama lena inna kargil na inna request unit ki dare khoz eligibility criteria of graduate BA dona set ja dura CET ze kham bhi na center teacher entry eligibility test po do khoz mandatory ja do दो में नमन इलिजिबल मिशा जरे नाचास खोन जेस की ड्यू मेहरबानी बस से वन टाइम रिलैक्सेशन तो चीज बन सी ड्यू और यार एक नया चीज से और इसका अभी नाची कर गिलो मन दी सेंटर में थी नहीं साफा बिल्कुल चल कैंडिडेट कम आ रहा है लिहाजा इसमें एक टाइम आप रिलैक्सेशन दे दो ताकि बच्चे इसमें अपियर हो जाए बिल्कुल सर पर दो खोज लो दो ऊपर मिनिस्ट्री में टेकअप करने पड़ेगा क्योंकि मिनिस्ट्रीज दी क्राइटेरिया जैसे लो लेकिन ध्यान दो लो कि वो उनको पास करना पड़ेगा अच्छा जैसे ठीक है कंडीशन पर खोज हो दरे इलिजिबल छा चुक खो एंट्री था चुक कल वो सिलेक्शन हो के टीचर बनता है तो उसको वो इम्तिहान पास करना पड़ेगा
بالکل سر بالکل دو زرے اچھا دو دو کو ریکویسٹ بس سر یا دو چلا سر ابھی بس جن میں اتی سٹوڈنٹ سینٹر اس کولا گریپشٹ چو سن سر دی کا سر سینٹر دے دو دکتا ہے موسا سر دو ہاس کلیئر بیا یا سینٹر ہی دو دو کی درے اس نتی سی ٹی نا یا گار نتی درے یرا دی گا ایگزام پوی نا درے یرا ایگزام ہی مطلب الگ الگ ایجنسیز کنڈکٹ بیٹھے ایگزام کچ سی بی ایس ایس کنڈکٹ بچن ایگزام کچ نتی یا نیشنل ٹیسٹنگ ایجنسی میں یرا دوست دے چانہ دو ہنگا چاہتے ایڈوائزر صاحب نے رکیز بانا کھوز لو دیکھو سینٹر ہی گھنٹی گورنمنٹ ہی لاتا ہوں میں سینٹر باقی ایجنسی وہ کہتا ہے کہ ابھی تیرہ ٹرمز ایگزام چانہ دو کمپیوٹر بیس چھن دو گیا نا بلکل چانہ بات قسمتی سے گھنٹی کر گی لو پریویٹ گورنمنٹ نہیں نا پریویٹ میں بھی کوئی اتنا بڑا انسٹیٹیوٹ نہیں ہے جہاں پر 100 200 300 بچے ایکوموڈیٹ کر سکتا ہے چانہ کھوز دیں دو کہ اگر آپ وہ ایسا فیسلٹی کر گی لو اتنا کریٹ بائی ورنہ وہ لوگ خود بخود آپ کو سینٹر دے گا چھانا کھوز لو کہ آپ ایسے جو ہمارے کمپیوٹر انسٹیٹیوٹ ہے دون لذر انکریج بس ہے ان کو بولے کہ بڑا ایگزامنیشن سینٹر خود اسٹیبلش کرے گورنمنٹ سپورٹ بار کو ناچا سپورٹ بیت اور آج کل پورا چاہے لے ان کھچول جموں امول ادے ایگزام سینٹر پورا 12 مہینہ بک لو اس پر لوگ بالکل جتنے بھی ایجنسیز کھنتے لینے کھوز کرنے بار چھانا دو انگتیز گتی لیول کا کمپیوٹر انسٹیٹیوٹ کمپیوٹر انسٹیٹیوٹ جن کے پاس 40-50 کا کیپیسٹی ہے دو لذر دو بڑا ہی بچوں پر گوشت گرا بالکل دو چلا گاتا ایس ایس سی ایگزام یار باقی چی ایگزام آرام سے کنڈکٹ چھچا دکھ لیکن گتیس دو سینٹر ڈیولپ بار پرائیویٹ سیکٹر گورنمنٹ بالکل آئل 76 23 دل تک دلچا سوز نے سر دے کر دیا ہمارے چا گتی دیر چم سے بس پہ اتنا انتظار 21 صفہ جیسے دیا کون 21 صفہ یا سر کون دار دو جس کی 21 صفہ ویدر خراب دوک جیسے لے رہا باقی ایل الریڈی سینکشن کرتن جا یا شو پین دے ایل گتا جموں نے ویدر پوز بس کینسل سو رہا یا سر چنا کون ہم نے ریکوزیشن الریڈی منسٹری میں بھیجا ہے سرینگر سے بھی جموں سے بھی جان 16 زانسکاری خط خان پیسنجر نے ہیلی کاپٹر ہے بالکل چنا در ایئر فورس فی الحال 21 صفحہ ویدر خراب دکھ ویدر پر تو امپروو چھانا پھر ہم آپ کو اس کا شیڈول دے دیں گے بالکل اچھا زور پودا تھا سدران ین میں سب پو آئل پو ریسٹول تاکہ اس میں میکسیمم لوگ نکل جائے کرگل قصبے کے بیچوں بیچ پڑھائی کا بہترین ماحول لے آیا ہے سلسلہ لائبریری جہاں 24 گھنٹے بجلی اور گرمی کے ساتھ ساتھ ہائی انٹرنیٹ کا بھی ہوگا انتظام اس کے علاوہ سی سی ٹی وی پیوریفائر واٹر نیوز اور میگزین کا سہولیات بھی ہوگا سلسلہ لائبریری میں اب آپ اپنے ہی شہر میں کر سکتے ہیں یو پی ایس سی ایس ایس سی نیٹ اور ڈی ایس ایس آر بی کے امتحانوں کے لیے جب ایک ہی چھت کے نیچے مناسب دام پر مل رہے ہیں یہ ساری سہولیات تو دیر کس بات کی آج ہی بک کیجیے اپنا بکنگ ان کا پتہ حاجرہ سمپلیکس نیئر ایچ ڈی ایف سی بینک کرگل مزید تفصیلات کے لیے نمبرات پر رابطہ 600-573-1-881-9541-674017 نچی یوٹیوب انالیٹکسی زربانہ زم سے دی چینل پال تکھن فیصد اردون چن اردون سبسکرائب مبایو تین سوک رنچن لداخ ایکسپریس لکھنی میمنگ سنلا جوائن دی چینل پال سبسکرائب بازار